اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم دوستو، امید ہے سب دوست سب بھائی خیریت نال ہو دے۔ دوستو میں عمران اسلم وڑیچ، تسی دیکھ رہے ہو اپنا مویشی منڈی ٹی وی۔ دوستو جڑے دوست جڑے بھائی نویں نے اپنے چینل نو سبسکرائب کر لو تاکہ تواڈے تک ساڈے مزید اچھے تو اچھے جانور ویڈیو آندی رہن۔ دوستو پانچ گاواں دی ویڈیو ہے، پانچ گاواں برائے فروخت نے، دو گاواں سوئیاں نے، ایک گاں دے مگر وچھی ہے، ایک دے مگر وچھا جی، ایک دے مگر میل ہے جی، ایک دے مگر فی میل ہے جی۔ دوستو شاید میں مکمل ڈیٹیل تے نہیں دس سکاں گا، جو جتنے مین پتہ ہوئے دی میں انشاءاللہ اس ویڈیو تو دس دیاں دا۔ صرف دوستاں واسطے ویڈیو لائی ہے، آئی صاحب دی اصل تھوڑی صحت نہیں ٹھیک اس واسطے کہ نہیں، ہوں میں کافی دن ہو گئے نے ویڈیو لا رہا، کیونکہ پھر اتنے فون کالاں، کافی دوست پریشان بھی ہون دے کہ یار ویڈیو نہیں آتی، دوجا اج ہی فون بڑا کالاں نہیں کئی بار اٹینڈ کر رہے، وہ صحت نہیں نے صحیح تے۔ باقی دوستو انشاءاللہ جی نال نہ تھوڑی اے دوستو اے گاں سوئی ہے تے مگر وچھی جی، دوسرا سوہ سوئی رات نو آئی سی، رات ہی سو گئی سی گاں، وہ نال دوسری گاں سفید بیٹھی جی، سب تو پہلی ویڈیو لگی ہے وہ مگر وچھی وچھا سوری، اے لاکھی جڑی ہے وڈی ویڈ ہے دوستو بلیک کلر دی۔ بس شامی ویڈیو نہیں بنی، نہیں تے دوستو ویکھنی سی بندیاں نے کہ ماشاءاللہ شے کی سی ہے، اتنا لباس اتنی تیاری۔ اے گاں ایک دوستو سب تو وڈا جانور ماشاءاللہ جی، سنگ ایسو تھوڑے تھوڑے لیکن بہت وڈی گاں ہے، تھان چڈا باقی دوستو نظر آ رہے ہر چیز دی۔ اس بھی دوستو دوسرا صبح سننا چھگی مونچ ماشاءاللہ جی، گاں تھن چڈا تواڈے سامنے، باڈی ویٹ وزن تواڈے سامنے میں جی، لینے دینے نصیب نے سودے نصیباں نے دوستو۔ دوستو کسے نو انہاں وچوں کوئی جانور پسند ہوئے لینا چاہندا ہوئے، وہ سکرین شاٹ پکچر لے کے ساڈے نال واٹس ایپ تے ایمو تے رابطہ کر سکدا جی، شاید اج ہی اوری کال نہ چکن نہ جواب دین سے تو انہاں دی نہیں صحیح میں اگے بتا سکیا، مزید جا کے دیکھ سکدے ہو، جانے تو پہلے واٹس ایپ ایمو تے رابطہ کر لیو، کیونکہ کئی بار کچھ جانور فروخت ہو چکے ہوں جی۔ ایک گاں دوستو مہندی لگی ہے سر تے تھوڑی جی کچی ہے، 10-15 دن ہے گاں تے، لیکن وڈی گاں ہے دوستو ماشاءاللہ جی، قد باڈی تھان چڈا انشاءاللہ لے لا چھڑے دی، باقی اللہ پاک خیر کرے جی، خیر ہونی چاہیے جی انشاءاللہ جی، اللہ بہتر کرے دا، دعاواں یاد رکھنا دوستو، اپنا خیال رکھنا۔ دو گاواں سوئیاں نے، باقی دوستو جنیاں تین گاواں نے سون والیاں نے، انشاءاللہ کوشش پوری کراں گا کہ انہاں دی مکمل ویڈیو میں معلومات نال لا سکاں جی، قیمتاں سمیت جی۔ تے اگر کسی دوست نو کوئی جانور پسند ہوئے واٹس ایپ ایمو تے رابطہ کر لیو جی، تصویر پکچر سکرین شاٹ لے لیو۔ دوستو اس واسطے کہہ رہے ہیں کہ تہانوں نہیں پتہ ہوندا، کہ سانوں بھی نہیں پتہ ہوندا تسی کس جانور دی گل کر رہے ہو، کہ وہ تصویر ہوئے دی یا پکچر تسی لئی ہوئے دی، سکرین شاٹ مختصر جہا جی، کہ عمران یا آئی صاحب اس جانور دی اسی گل کر رہے ہیں، اس جانور دے بارے اسی پوچھنا چاہ رہے ہیں یا لینا چاہ رہے ہیں یا دلچسپی رکھنے ہیں۔ اس تو علاوہ میں دوستو ایک چھوٹی جی نی گل کر دیاں، ناراض نہیں ہونا، جس بندے دا بیانہ پیمنٹ نہیں آنی اسی وہ کوئی پابند نہیں، معذرت چاہتے ہیں، معذرت چاہتے ہیں، بہت سے لوگ ہاں راب علی بھی کر رہے ہیں، اسی بڑی کوشش کرنے ہیں کہ یار ٹائم دینے اگلے بندے نے، کیوں نہیں پیمنٹ ڈال لے، لیکن لوگ زیادتی کرتے ہیں، دو دو تین دن یار میں جا رہا ہوں پہنچا ہوں میں پیمنٹ کرا رہا ہوں، ایک دو دن پہلے ایک دو جانوروں کی ہوئی گل، انہوں نے کیا جی بھیج دیو جانور پیمنٹ کار پی ہے، میں کہ یار اس طرح تو نہیں بھیج سکتے، اسی پیمنٹ پاؤ تھی اکاؤنٹ پاؤ آئی صاحب دے یا کسی کی بھی پیمنٹ پڑھاؤ پھر بھیج دیا جانور، اس حساب نہ دوستو ہولی پیمنٹ آ رہی ہے۔ اور ایک دو جس گھر نے نہ نہیں، میں اگے کدی نہیں کسی دے لئی دوستو کہ فلانا بندہ فلانا اچھا نہیں لگتا جی، ہر بندے کی عزت ہے، تو مختصر گل ہے وے دوستو، جس بندے جہاں جانور لینا وہ بیانہ دے دا پیمنٹ دے دا، اس تو علاوہ کوئی پابند نہیں، اسی وہ ناراض نہیں ہونا، چھوٹی جی کھلی جی گل ہے، جڑا جانور پسند ہوئے دوستو دا سکرین شاٹ پکچر لے لو، انشاءاللہ کوشش پوری کرن دے تو ہر گل دسیے کلیئر، لینے دینے نصیب نے۔ دوستو ایک گاں جی دوسرا صوفہ نے سونا ہے، باقی دوستو نسلاں تواڈے سامنے نے، مزید دیکھ سکتے ہو انشاءاللہ، جانور ایک تو ایک ود کے جی، لینے دینے نصیب نے، سودے نصیب نے۔ ٹھیک ہو گیا دوستو، پنجے جانور تو دکھا دیتے ہیں،
ਮਜ਼ੀਦ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਹੋਰ ਕੋਈ ਵੀਡੀਓ ਆਈ, ਮਾਲੂਮਾਤ ਆਈ ਤਾਂ ਮੈਂ ਬਣਾ ਕੇ ਅਤੇ ਨੈਟ 'ਤੇ ਜ਼ਰੂਰ ਲਾਉਂਦਾ। ਬਾਕੀ ਦੋਸਤੋ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਫਿਰ ਮਿਲਾਂਗੇ, ਦੁਆਵਾਂ ਯਾਦ ਰੱਖਣਾ, ਆਪਣਾ ਖਿਆਲ ਰੱਖਣਾ, ਵੀਡੀਓ ਜ਼ਰੂਰ ਲਾਈਕ ਕਰਨੀ, ਹੋ ਸਕੇ ਸ਼ੇਅਰ ਕਰਨੀ, ਆਈ ਸਾਹਿਬ ਵਾਸਤੇ ਦੁਆ ਕਰਨੀ, ਅੱਲਾਹ ਪਾਕ ਉਹਨਾਂ ਨੂੰ ਸਿਹਤ ਤੰਦਰੁਸਤੀ ਦੇ ਜੀ, ਆਮੀਨ ਯਾ ਰੱਬਲ ਆਲਮੀਨ। ਬਹੁਤ ਸ਼ੁਕਰੀਆ ਸਭ ਦੋਸਤਾਂ ਦਾ ਜੀ।